تستمعون الآن إلى برنامج قضايا إريتريا. السلام عليكم ورحمة الله وبركاته. كبرات سمعتنا كم يتخنوا كم ياللهم كلاتكم نايلومي مدبنا كمتي لومود مالتي سمنا ومدبنا قداي زعباتات إيرترا بزبل لومون هذا مدب قريب لكم الله نزم مدب زي بفيديو كول مسانا شيخ عبد العليم إدريس الله. شيخ عبد العليم كم يتخون مجمع حمي الله. أهلا وسهلا صباح بخير بسلام الحمد لله رب العالمين. أولا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. مقعد حال مزاكا لك قاعد حنسمعكم إن شاء الله. بارك الله فيك. مسانا عبد العليم الله شيخ عبد العليم إدريس بفيديو كول مالتيو أب استوديو كشانير نجن بزخنا مخنيات يمتسأنا له ثلاثي مساها نقصرينا من هالبات اللي حرمتينا أب استوديو زرلو كشاون كان نقروكم منا مالتيو كبرات سمعتنا لومي نايلوم مدبنا مجمرة سلام كله عالم زلهم سمعتنا ندابلكم هم يكأنهم ندابلكم نتي أرستات نايلوم حزنا يزلنا نتبتات مجهز مسل هايمانوت بإسلامنا الرائع كمية زبلن كمون مسلات ناي هايمانوت تجاهيسو قبلو زخيل نتبتات انتايو كمون إسلامنا ناي كالوت هايمانوتاوي مسل نخي جهاز يكلا خلدو زبل مالتي أب هاجرنا هايمانوتاوي مسل مجهز كي قالودو كم هاجر هايمانوتاوي مسل كخبر نخبر زلو كخبر كجبر زلو نجر انتايو مالت كم أب هذا هاجر سي سبعو ناي هايمانوت مسل نخبر كجبر زلو انتاي يو نزيتات الزعباء العلنا مسقاش أنا نزاربينا منالبات نزي قداي عمل كيتو زلكم رئيتو أب 0044 794 8 10 4 لكم كسدونا تقوليهم بسترفه أبتي كندي سيك أتونا يرومي مساهم عندهم سنة زلهم كسب مودعتا مسانا هتكونوا عدمكم. الشيخ عبد العليم منالبات زر استحزنا زلنا جفيهن عمون كهون خيليو نجرجن بتي زحلفة جيزون ناي أمريكا ناي كوميشن ناي سبعة مسارات ويكاني ناي هايمانوت مجهز مثل بفلاي زكاتاتل زوجو أب شحن شعاتن 110 شعاتن كمون أب شحن شعات أب شحن أب كل شحن 10 شعاتن كمون أب كل شحن عسران مالتيو زوجو ريبورت على نسو أب بي بي سو تقليد الله مالتيو سبعوي مسارات ويكا بفلاي من ناتنت هايمانوت ناتنت زي هبا هاجرات كابتن تباهيلن تتقيسن زلواون حنتي إرتراون نيلوم قليد أمالو مالتيو بزحات هاجرات ينزلوا حجي منالبات مزي أدو عبيلناس مجهز هايمانتو مسلات كنقول كلنا بملك إسلامنا مهون ريو مجهز مسل هايمانوت بإسلامنا الرأيات كميو نزبل كن ريو مده حربتي وشتأتينا هنزاربول إن شاء الله. كميو شيخ عبد العليم مجهز مسل هايمانوت أب إسلامنا الرأي كمي مسل. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قدامي نجر ود سب كفتر كله نصا غيرو فطيرو وغويتا فطاري ربنا ذا عالم مريت سماين فطره دك سبات اغنانون كون قال دخنا يكون ريون فلطون قال دين ريو دين الفلطو فطر نصا غيرو فطيرو اتنصا غيرو فطلام كله دما دك سبات كابتم قال فطرات فليا بيلوم حنقولن حسابن مريጫን كهبوم مالتيو بديلياتهم كي تجددوا عجيبهم نخمرصوا دلايم هايمانوت مالتيو سلازي أبسلمنا اتقدام عبي مثل له حدا سود سبنتايو تي هايمانوتو مرصو وي حدا خلط كمان ورصو خون خيليو بوغيرون خنبر كي جدد سلازي عباي آية القرآن وردت الله سادما لا إكراه في الدين حدا سود سب تجددو حدا هايمانوت كأتيو بولون مالتي كتجددو وي كتبولو يبلكان
قد تبين الرشد من الغي لكن انت تبين الرشد مالت بتمارامير ومريص وحمولو بعلو نبتي دلا يخمرت سلازا بسلمنا قداماي نجر كل جزء بسلمنا قبل كلنا ابز اوانات تيوريتيكال راح كون خيلي يتقندس لمنا امريت حق كبير ود نبره ناي رسول نبينا محمد صلى الله عليه وسلم نبره منغستكم ونايتهم خلفاء الراشدين مالتيو ኣብቲ ግዜ ድማ የሁድ ይቕመጡ ነይሮም ክርስቲያን ይቕመጡ ነይሮም ከምኡ እውን ሙሽሪኪን ኣብ ካልእ ካብኣቶም ውፅእ ኢሎም ይነብሩ ነይሮም ማለት እዩ ስለዚ ሓደ ኣገዲ እተው ድበሎም የለን ማለት እዩ ከምኡ እውን ኣብ ቤተ መግዛእቲ ቤት ክርስቲያን ይኹን ወይ ማዕበድ ናይ የሁድ ይኹን ወይ ኣብ ናይ ካልእ ድማኒ ከይፈርሶም ከም ድላዮም ከይዶም ኣብኡ ከምልኹ እቲ ናቶም ኣብኡ ከኽብሩ مستني هاجر حق خيدي واقع يعني تحقي حفيشة وبسلم الناس لدي من راح نبري مستني يسلمنا دي واقع ريخة كل نقرت مثلا تحليل له مرعوهم ديو حزونهم ديو بقبرهم ديو بتكريستيانهم ديو كله تحليل نبر نيرو كاب قدم ذا نبري بزح حقرات أسلام تريني يا خماني نايت أنت بتكريستيانويان بزحات تريني ناي يهوداويان بزح تريني مخنات تسلمنا دفرس ندبر نيرو دخول مثلا دي حلوين كوني معهم ما فرص لهم نيرو مالتي كم قدماني توم حزبون كساع تن بيسلمنا فردين دخلنا نبراوي بحقنا يسلمنا دخلنا نبرا هاجرات كساع لهم دك كريستيان خونو ويدك يهود نريب تن هاجرات يعني ما في كم يمن اكزامبل وي كم قبسي وي كمصر وي دما كالات هاجرات كم سوريا يعني كال هايمونتات بزح دلو مسلمنا لحكم النبرا مالتي يوا بارك الله فيك شيخ عبد العليم كلا أي كن متخلنا أبنت مسلات ناي هيمانوت تجهيزو كبهالو لزخل نأبنت أبسلمنا كذ قلت لنا تاني حكام من البات مستنا يسلمنا حنتي كحتى كادلي قدبات قبرو لوديو سلمنا نخالو أت هيمانوت زن كده قبرو لكم زن جن ينتسجيو ما بقي كأس تسلمنا زنوت بو نجارات ساتهم زدليو نجارات حجنا أبنت كريستيان كوينهم أب حال هاجر ويهود كوينهم إذن أي تجبرون يهم إذن كده جبروا تقول يهم يلو جدبات تجبروا لهم ديو ويسي بمولو تي هيمانتهم كجبروا خو اليوم كل هيمانتهم أبتبت كريستيان ومشتي أخونا بجزء مشتي كم دلائم كجبروا خو اليوم أبتحقنا هاجر كلمة خلنا خمسة على إكزامبل كم وصدام على كل يوم مخلكليو دماني ناي هيمانوت قداي كوين خيكوني نتي حبرتسبن نتي ودسبن أكلاود قد سلدخوني حادار يبالا شو جنزب يتأفئ ناي تعنا نكبي ناي مستي إدمان دقبورو مالتيو نزيهم كلهم يعني سلاخ قد دخل أب كم زر أمثل أب تدقى كشياتن فابريكا تسريح نعوء مشاتان كان بيزنس كجبر يخلكلو يا مالتيو زي خمسنا لكن أبكار كله وشتهم جزهم كم دللا يوم سريحهم ولا برميل مليئهم ولا فيستو يخون كال غيرهم واحد يخلكلهم نجار يلن أبت كريستيان وشتون تنا يحبهم نقول لهم نخلك كلنا مالتيو مسلمنا هاجر مسلمنا دخيل نحكوا نتهاجر مالتيو سلازي اسلمنا بتزاور انتي نبلا لنا نتوم كالوت ناي هايمانوتاو مسلوم ايغسلو منيو كم دليتهم اتي ناي هايمانوتاوي مسلوم ابتي ناتوم ناي هايمانوتاوي غزاوتي زلو ماتي كم بيت خرسيان هون زسوم تقوملو دليتو خغبر كم زخيل ابتو وشتناتو خوينو مالتي منالبات اسلمنا كخبر زخيل هايمانوتي مالتي سلازي مسكالوت تخايلو كخيد زخيل هايمانوت مخاونو بزن رئي مالتي حجب زي منالبات ابزناي مسلات كنبل كلنا ناي هايمانوتاوي ويكا هايمانوتاو ناصنت كنبل كلنا تجاهيسو كنبل كلنا اتنا هايمانوتاو ناصنت تجاهيسو كنبل كلنا بوغن اتخالق طرف مالتي بوغن اتي تجاهيسو يلو زخصصو زلو اتي تخصاصي انتا يزبل نو نابنت كم ناي هاجرنا مالتي وي كبال ايثيوبيا بزخونه زغربو اي تجاهسن زبليو اي تجاهسن مخنياتو سب يسجدالو كمون دليتو بيت خرسيان خيدالو توم كالوت مالتي كلهم تاهم هيمانوتات سي نناتهم اي تعصو زعصو لهم يلن بعلاتهم ون
يبعلوا ام بعلاتهم كلهم كوينهم بحبر كوينهم يبعلوا ام نناتهم يبعليهم ابي له زبل الله حجي تي مجهاز ሃይማኖት ክንብል ከለና ስኒ እንታይ እዩ ነጥብታት ተጋሂሱ ክንብሎ ንኽእል ሓደ ሃይማኖት ወይ ማህሰይቲ ኣብ ሓደ ሃይማኖት ወይ ናጽነት የለን ክንብል ከለና ስኒ እንታይ እዩ ክብል ዘሎ ክርከብ ዘሎ تقدمي ነገር يعني كم انترنت ነገር ብለህ ክብለልና ኣብ ሃገርና ከም ንኣርባዕተ ዓይነት ሃይማኖታት ኣፍቂደ ኢሉ ኣብቲ ሕጋዊ መሰረት ተጻሒፉሎ ይባሃል ማለት እዩ ቀዳማይ ነገር ክንርድኦ ዘለና ግን ኣብ ሕጊ ተጻሒፉ ንኽትብል ኣስለን እንታ ሃገር ሕጊ ብሕጊ ትኸይድ የላ ክሳዕ ሎሚ እዚ ሕጊ ድብል ወይ ቶም ምሁራት ኣውፅኦም ክኾኑ ክልኦም ትሕጊ لكن اتمنى اب براكتيك ويا بحق او علوي مريت او علوي يفلت ابت صحيح فدلون اربعه عينات ሃይማኖታት ለአብ ከደይሉ ተን ሰለስተ ክርስቲያን ኮና خلات حنتي اسلامنا مالتيو كم ارثوذكس كاثوليك وكم اون بروتستانت ወይ ድማኒ وزيان سلستين سني مسلم كاف كديلو اب صحف اسريتو والله مالتيو ግን تمساجد يسجدوا له ويبات كريستيانو نصليلو كتبل تخيل كلها اتي قند حما مقساس تغبرو انتا انتلنا قداماي ነገር ابناي كلتيوم ሃይማኖት ክርስቲያን ቤት ትምህርትታት ነይረን እስልምና ቤት ትምህርትታት ነይረን ስለዚህ እቶም ድምሁሩ ድማኒ ቶም ምሁራት ናይ ሃይማኖት ተባሂሎም ዝጽውዑ ኣብናይ እስልምና ይኹን ኣብናይ ክርስትና ክልቲኦም ድምሁሩ ነበሩ ነዚኦም تحت مريت كتأتوهم كلها ننويح عمتات كاب 20-30 عمت قريبو دلو مالتي حجي زين تاي مالتي تقاسو صلى خانيت هايمانوت مالتي كم او نابتي وشتي هايمانوت اتيخا مفتديو وي باترياك ديو مصيخا ازيو كسقل دلو وقت بالكلها ابت هايمانوت كتأتو لها تقاسا لها مالتي كم او نابتناي سوا ويا قال انستيتوت ناي منغستي خيركا ايتسجدني خا ايتصومني خا ويا يتصلني خا خبلك خلو ناي بعل مريم ايتخبرني خا حجه ابزناي مليت لخا خلك خلو يجاسس الله معناتيو يجهس الله معناتيو ስለዚህ እዚ መንግስቲ ከምዚ ለአምሰለ ክንደ ኢልካ ቆጽርካ ደይ ውዳ ምሁራት ካብ ናይ እስልምና ካብ 200 ንላዕሊ ከምኡ ናይ ክርስቲያን ብዙሓት ደእተዎም ኣብ ማእሰርቲ ከምኡ ናይ የፍቀደሎም ከም ጀሆቫስ ዊትነስ ወይ ድማኒ ከም ቤንጤ ከልኪል ወሐሱ ኸኣክል ከማን ብዙሕ ማጽዓትን ብዙሕ ጉድኣትን ወሪድዎም ክሳዕ ማእሰርቲ ብዙሓት ኣለዉ ስለዚ ክልቲኡ ሃይማኖት ብሓቂ ተጎዲኡ اتخيتحليلو يخيد الله مالتيو او حجي مخنياتو نزي انتايو كخون زلو نزبل نجر ناي امريكا انتاشو زي لنقله زوصو مالتيو كلتا شحن كلتن ريبورت زوصو انتاي مصنعتي غيروميوم زوصو نزبل تفاصيل ويكا كابتي نقطاتات كو بزح تغلص ايراهون ምናልባት ከህልዎ መኸሊብቱ ውሽጥ እንድሕርአት ይኻናቶም ስለዚ ሕጂ ኣብ ሃገርና እስልምና ናይ ካልኦት ሃይማኖት መሰል ንኸይግህዝ ይከላኸል እዩ ክንብል ደንኽእል ምስቲ ናይ መጀመርያ ዘበልናይ ማለት እስልምና ባዕሉ ነቶም ካልኦት ንኸይገሃዝ ናቶም መሰል ንኸይገሃዝ ይከላኸለሎም እዩ ክንብል ንኽእል ኢና ማለት እዩ ምስታ ናይ መጀመርያ يخبرلهم اندحرالو خوينو كل ነገር እስልምናውን ይከላኸለሎም ማለት እዩ በኻል ወገን ንዕኦም ከጥቅዕ ዝመፀ ንዝኾነ ንዑ ነገራት ከባላሹ ዝመፀ ስኒ ይከላኸል ማለት እዩ እዚ ምሳይ ተሰማዕ ዶ በዚ ሓሳብ ናይ በሐቂ ምክንያቱ ርኢ ተቢልናዮ እቲ ሪፖርት ከም ዝገልጽ ጽናሕካ ናይ ኣሜሪካ ደውፅኦ ኣብ ናይ 2009 ናይ 2020 ክንርኢ ከለና ቀንድ ግን ከመጀመርቱ ኣበይቴካ ናይ ወፃ ሪፖርት ደቕርቦ ደለዋ ማለት እዩ ካብ 2004 ይጀምሩ ዓመታዊ ካብ ትድሕዝነካ ዶግሄካ ሃገርካ ክትለዓሊ ኸድሊ ግን ኤርትራ ካብተን ሓንቲ ዓማጺት መሰል ደቂ ሰብ ገፋፊት ከምኡ ናማኖት ጉዳይ ከ ዳሃሲት ኮይና ክትነብር ካብ 2004 ክሳብ 2020 እንተዳርያ ቢልናዮ ዳርጋ 16 ዓመት ደኣክል ማለት እዚ ብናይ ወፃኣት
تعذبت الصحاف دولي جن عند حدا براكتيكال بحق مسينا دماني ابنا يسلمنا هم ياخلنا كاب شحن شعات تسعن كلتني جميل مأسار معهد اب كرن معهد اب عنسبه معهد اب كالات بزوح بيت مرتتات كوليج نا يسلمنا مالتين زين تعاسين اتم مهران تاسيروم كم اون تمهارون قلعت حصاناتون تاسروا لهم بزوح الله مالتي صبصاب شمات كله الله كم اون ايتخال هيمانوت دماني كاب قدم جمير كاون ققرب እንዳገበርካ قدم بسلمنا خجمر كله دحرنا بينتنا بجهوفاس وتنا خيد كله دحركا اني ناب كاثوليك اتيو بيت تمرتهم تعاصيوم كم اونتناي طعنا تكل دنبر نهزب تقمون كاثوليكيا مسريتات تويلكا عصاو ابز قربا اوان دبصحه دحريو خا مጨረሽ ማና በኦርቶዶክስውን ኣብ ትውሽጣ አቲኻ ምፍልላይን من بأسن كجبر خلوا سلذي إذا نجر زخولو تمنجستي يدون دا تو خير كله إسلامنا نبينو قدام يتوقع خون لكن حججن نبين يكون كلنا نوقع لنا مالتي كجمر كله ولا بتسلم تجمره تمنجستنا إذا نجر زندا جبر بزح كفرسن كعنون كن ريو خلنا مجرش إدماتي حق انتايلنا بعلو يدو كم إسلام كدان اندا جبركا ترويست يوم قلمل اندا بلكا نتهزبي مستنع عالماوي دخيد دلو ناي ترويست بالقال تتقيمكا نتحد هايمانوت مقع بزح درقد نبرا مالتي كم هنا بتبيت فرد إيدهم وجميرهم بأوقاف ناي إريتريا أوقاف انتايد بهال بتقرينا فلتاني يعني جن تكلات ناي إسلام بيت فرد تعاسيو ناي شريعة نيرو بيت فردي زدماني أسلام أب مورشهم يخون أب مرعوهم يخون أب ناي فاميلي قداي درئي أب تناتهم وشتهم قداي درئي بتفرد ناي بشريعة دخل النبارو أب جزي جان هوي ديتا عاصوي أب جزي درجي ديتا عاصوي أب زي منجست زي تعاسيو راح السخي أكل كمان اتنبرو تدماتهم مريسو نري أولا إسلامنا خاطر احنا نبسي كون عندك كالا خلو اتي حجي خمس البلوت صنحكو أرثوذكس حجي توقع علىهم بالكلنا بينتون تخلكلهم كم بالكلنا جهوفاس ويتنا تخلكلهم كم بالكلنا الساتمون هيماناتهم كم تنهنا دو كعنا دلو كعم سدلو نقول لهنا ايو دو قعنا بلا لنا سلمنا نعوم كمان كو قعيب اللو من يدبل إن كابت دحزنا حزبنا الرأي رأيت بالنايو لتحدخ وقع كله اسلام وقع كله دي اسلام كان دحرسو إلكا دحرايا بكالايا بنت مسمصيدي بنت ايلهم سو مسبلو جواباس ويسنا ناي جواباس ناي وقع دلو كل سسق يلو سلادري نبره كمتي الثور الابيض دبهال بنتاي شمو بخانكو عرب السخان تايو مثالي لا زبئ ويانبساسني سلسته كبت نيرن عنك بلعن مسدلي وسلسته بعر نيرم تحدى تصليم تحدى قيح تحدى صعده جنتايل وامنتهم تسيو زقيح تصليم الوام الصعداسي صلاك كاب روحو قيدم صالكم نعون دحكابكم الاقيسكم مو اسكم بسلام كتنبرون تخوليكم ابت بالعخم انا يحوسكم من الوام هو حقم لهم فاليوم نعو خيد بالي عككم ان داغبن ثلاث يوم بصحوا مالتي يعني انا اخوم يغيرنا بس لمنا جميرون خلن هيمانوتي وقعنا له نخل هاي دخون يكون هيمانوت دما مسوليو ابت حق ارم كابت حق وصي يسرح يلن كم دلايو منغست ايدو خيتوي سيفيلاو دخونه مثل كل ولو كم بيت مرديو حكمنا تاديو كما حبرات كمان كتكل مسولي اناتو نغزار سمالتي ስለዚህ እዚ ንኹልና ሃይማኖት ክፍቀረን ደሎ ኢልና ንኣምንና እስልምና ንኻኹም ኢሉ ድእዘና ማለት እዩ ወላ ሓደሽቲ እውን ካልኦት ከምዝገባ ድሕር ደልዩን ክሳብ ሎሚ ኣብ ኤርትራ ዝኾነ ዓይነት ሓዳሽ ሃይማኖታዊ ዝተመዝገበ የለን ኢሎም እውን ይሆስዮ ማለት እዩ ምስቲ ናይ ፔንቴኮስታል ዝበሃሉ ተኣሸሙ ብጀካተን 4 ዝበልካየን ማለት ካልኦት ኣብዚ ካልእ ክንርኢ ከለና ዝሓለፈ ግዜ ናይ መድረሰ ደድያ እውን ነይሩ كم حج إبراهيم يونس كمون حج موسى زيهم كل يوم عب كل تشحن 19 درجة مويتهم مالتي عب إسر بيت سلزي حجون جانا درجة كسب كم حبريتا كسب كل التميت زخونو تأثروا له جانا دي وطو أقول عت كبع تحت علم زخونون قالن بسن كتاني ديا الإسلام مالتيو سلزي بيت مرتاتون كم تزبل كايو تعاطاتيو
ሃይማኖታዊ ወይ ትምህርቲ በቲ መንግስቲ ዝወሰዶ ውሳነታት ማለት ይመስለኒ ሕጂ ናይ መድረሰ ተዲያ يعني አበይ ኩነታት ኣሎ ገለ ምናልባት ወይ ካብቲ ዝነበረቶ ክሳብ ሕጂ ተኣሰሩ 200 ለው ባህሉ هل كان لوري تأثروا بحجون هل إسرائيل لوري دجنا ويتي أوزلو ناي مدرسة الدي أن جزار أسو تي كوميتي كم محضرون من إذا محضروا زلوا زبل أبوشتي كم مثل من الباس حبريتات لك ቀዳማይ ነገር ክንፈልጦ ዘለና ናይ ሃገርና ጉዳይ ካብቲ ድሕዝን እትረፍዶ ናይ ከምዚ እንደ ኣምሰለ ትካላት ስኒ ናይ ቤተሰብካ ኻኽና እንዳይ ክትፈልጠሉ ዶ ትኽእል እዋን ኢና በፂሕና ዘለና ንሓውኻ እንታይ ዳሃዩ ትፈልጥ ነዴኻ ነቦኻ እንታይ እንዳሃይም ክትፈልጠሎም ዶ ትኽእል ካብ መጠን ንላዕሊ ተዓፅዩ ዝነብር ኣብ ዓብይ ዝኾነ ቤት ማእሰርቲ እዩ ዝነብር ዘሎ እቲ ህዝቢ ማለት እዩ እዚ ናይ ኩሉ ህዝቢ ሃይማኖት ከይፈለኻ ክትሪኦ ከለኻ እዩ ማለት እዩ ኣብኡ ውጥርቕ ኢልና ክንሪኢ ከለኻ ኩሉ ግዜ ተሓሕማምካ እስኻ በዓልኻ ስለ ትፈልጦ ትቁስልኻ በዓልኻ ስለ ትሪኦ እንታይ نبل إزياء ضياء بيت تمرت اسلمنا نقرتا كوميتي وانا أكايدات نبرن عاوريدهم حدش كوميتي بعلهم دمسرتوهم مستم حد خلته نعوهم دمسلو أمسيهم نتا مدرسة بزيهم أكايد دلوا إلا ما قددهم ما مالتيو إذا حد خبتيك قدام يمثل ولا حد سنتيم كيوصل خلو أب من دقا يخون أب كايدة أخون أب دومزنا مهران يخون قال خيوصل خلو نعم الكيلوم بريسيوم بحريم نتوم مسل تمهارو دماني دلاين خيكدنا دك نستيو زي عالم دفقدو اب اوروبا حجي كم دلاين تخديناني خدال لواتن اسلام اب هاجرنجن اب تمريتنا تولدنا له دعابنا له ابوتاتنا نايت انت بوتاتنا نسرتنا اود بقولنا له كم دلاي كخت كدن ناي بهلخه دخل كل ويكا انا هيمانوتك امينك دخل كل دخل كيلوم اللي مات هل ساي كاني ابتي ناي منهج وي كان ناي بيت تمرتي يتسابق تاد وزدووني او اتيومن از جبر از اي تجبر ندابلكا من قيارون بزح بصيح له مالتي ابرسيو اذا نغرزي كنبل كلنا كم اون حدا خلته جروب سبات ابتو وشتون بهايمانتهم وصعات درخوبهم ابتي هومان رايتس واتش تصحفوا ابناء امريكا زيهم كم زد ناي فري ريليجن فريدوم لتصحفوا كم اون كندا منقست لتصحفوا حدا خلته اسلام مخانم طرحون توصعوا الى كم 2013 لتصحفتو كندا جبرت دبهالو كم متن لعلي توصيعهم ينبرخم دلو كساع معر رفيج نخقبلو الى اب منقستاو بعلا يعني داوجتو نجرات الله مالتي زي حد انت يدريكا زيوم في اللاي كم اون عفر دبهالو منوريتات ماينتي حزبي توصيعهم انهم دلو كم اون كنا ما از كل زي اند صحافه مالتي ابتي كم تدبلكايو كم بعل بنت حقاوي ايكونتن حقاوي اندحر كانوا كسع عبيد أجمع رخبو اللي يندحر كوينهم مالتيو أب كريستيان كلهم نتي أطرح نفكر كريستيان بقولهم مالتيو كم أون نخمس جبر حدشون يفكروا لهم سلازي تعدل بحق تعاسي سلدنا بدلو حجي كان يجي يركع خط حابرها نخرج حدا خلته ناي استعدل دلوه بناي زناي أمسينا يدلنا حد السوشيال ميديا عدل دلك يعني اب ورحي يخون اب كسومن يخون ترخبه حد خلت حبريتا بكود እንዳገበር ካይደ حلفካ ማለትዩ ስለዚ እዚ ነገራት ከባሎ ባህገርና ታሰሩን ብዙሓት አስማት ካብ እስላም ይኹኑ ካብ ክርስቲያን ኩሉ አስማታት ካብ መጠን ንላዕለሎ ማለትዩ وحجي ابزي ናይ መጨረሻ እንድሕር ተዝክር ኮንካ ምናልባት ናይ ጆሆባ ዊትነስ ተወሰኑ አውጽዮም ነይሮም ምናልባት እዚ ምስቲ دقطات وشت أو ذلو لكن أنا مبزحته تي نبني ريبورت ناي زخون ناي حاجر ريبورت تجبره كريم كله أبتنا يسلمنا ديتايلز أي هبونيوم ديتايلز يقولون كنده حزب تأثير له كم معز جميرو ننوح زمانات كاب 9 كل تندرجة تحت مريت أتيوم كسب لومي ده يوم زي فلت بزحات الله زيهم فتهم لي ذكوري أم دلو لو معناتهم سلزي حجي تي مخنيات سبب زخون دلو انتايو
እዞም ናይ ብፍላይ ኣብ ናይ ሙስሊሚን ንኻልእ ነገራት እዮም ከምዚ ገይሮም እንዳበልካ ናይ ምእሳር ማለት እዩ ወይ ካልእ ዓይነት ስም እንዳሃብካ ማለት እዩ ሕጋውነት ንኸተልብሶ ማለት እዩ ንዓቶም ተኣስሮም ግን ሕጋውነት ተልብሶ እቲ ካልእ ዓለም ምእንታን ክሰምዓካ ኣሃ ከምዚ ተኾይኖም ደኣኒ በይተኣሰሩ ዝብል ወላ እቲ ክርስቲያን እውን ከምኡ ንኽኣምን ምግባር ነቲ ካልእ ክርስቲያን እውን እዚኦም እኮ ከምዚኦም እንድሕር ኢልካ ሽም ሂብካዮም ተኣስሮም ከለኻ እቲ ካልእ ክርስቲያን እውን ኣይቃወሞን ስለዚ ከምዚታት ዓይነት ተግባራት እንዳተፈጸመ ብዙሓት ሙስሊሚን ክሳብ ሕጂ ተኣሲሮም ኣለዉ ነዚታት ተጽንዕ ኮሚቴ ካብ ኩሉ ማለት እዩ ካብ ሙስሊሚን ይኹን ካብ ክርስቲያን ይኹን ብፍላይ ካብተን ሃይማኖታት መራሕቲ ዝበሃሉ ክሳብ ሕጂ ዝገበርዎ ነገር ኣሎ ከምዚ ዓይነት ነገራት ንኽፈልጡ ኢሎም ወይ ናይ መሰል ናይ ኣትሊስት ናይ መሰል ምግሃዝ ኣብ ሃገርና ንኸይህሉ ወላ ምስቲ መንግስቲ ምዝርራብ ዓይነት ማለት እዩ ቀዳማይ ነገር እዚ ነገር ጉዳይ ፀገም ደሎክ ብተፈላለየ ዓይኒ ኢኻ ክትሪኦ ዘለካ ማለት እዩ እሱ ከዓ እንታይ ቀዳማይ ነገር ካብቶም ኣስላም ፀገም ኣለና ሕፅረት ኣለና ሬፖርት ወይ ከነብፅሕ ድምፅና ክሳብ ሕጂ ኣይከናለና ሕፅረት ማለት እዩ መን ተኣሲርና ሚታ ኣይና መስጊድ ፈሪስና ንምንታይ እዮም ኣይና ቤት ትምህርትያት ዓፅያ እዚ ኩሉ እዚ ዓዊልካ ድዛረብ ናይ ብሓቂ ሓደ ክልተ ውልቃዋት ተደይኮይኖም ከም ሓቢርካ ዝሰርሕ ሰብ የለን ማለት እዩ ሬፖርት ዘብፅሕ ሓደ በብናቱ ኣብ በባኑ ጥራሕ ካልኣይ ከምቲ ሓንቲ ወይ ድበልክዎ እዚ ናይ ዓለም ናይ ኢርሃብ ወይ ከዓ ቴሮሪስት ዝበሃል ቃል ኣብ ዓለም ዝካየድ ዘሎ ኣብ ካልኦት ሃገራት ይኹን ኣብ ንዕኡ ተጠቂምካ ነቲ እስላማይ ኣውቶማቲካሊ ሙጀረድ ሽሙ መሓመድ ኮይኑ ወይ ኣሕመድ ኮይኑ እዚኦም ቴሮሪስት እዮም ወይ እዞም ሓምሻይ መስሪዖም እንዳበልካ ምኸምኡ ጥራሕ ፀገም ድምፂ ደሎ ማለት እዩ ሳልሳይ እቲኦም ናይ ክርስቲያን ዝበዝ ተንቲኖም ደምፅዎ ደሎ ሬፖርት ድህብ ደሎ ዝበዝሕ እኦም እቲ ኦርጋናይዜሽን ክርስቲያን ከም ካቶሊክ ናታትዩ ጀሆቫስ ዊትነስ ናቶም የቕርቡ ከምኡውን ናይ በንተ ናቶም የቕርቡ ከምኡውን ናይ ሕቡራት መንግስቲ ኣሜሪካ እንተዳርኢ ኣቢልካ እቲ ብዙሕ ኦርጋናይዜሽን ዘለዋ ናይ ክርስቲያን እንዳበላ ስለዘቕርባ ዘለዋ ናቶም ብሓቂ ዕብልል ኢሉ ይርአ ነቲ እስላሚ ለዋይ ደብሉ ዝብእ መፅኢ ድበልዓ ማለት እዩ ስለዚ ነዚ ንገበር ናይ ሳሕጂ ድፍለጥ የለን ማለት እዩ ንሕና እውን ክንፅዕር ኣለና ተስፋ ክንቆርፅ የብልናን ኦርጋናይዜሽን ጌርና እቲ ነገራት ብሓቂ ተፃሒፉ ከም ሬፖርት ክቐርብ ኣለዎ ጭብጥጣጥ ኩሉ ኣለና ላኪን ተኣኪቡ ከም ኦርጋናይዜሽን ኮይኑ ስለ ዝሰርሕ ደይብልና ናብቲአን መሰል ድሕልዋ ዘለዋ ከምዚ ድብላ ዘለዋ ኣምፂኻ ክበፅሕ ድኽእል ክኸውን ኣለዎ ማለት እዩ እዚ እቲ ፀገም ዘሎ ከምቲ ሓንቲ ወይ ድበልክዎ ተዓብዪ ፀገም ድማ ቅድሚ ሕጂ ዝነበረ እንታይ እዩ ኣስላማይ ክውቃዕ ከሎ ዳርጋ እንታይ እቲ ድብል ሓሳብ እንዳረኣኻ እተን ካልእ ሃይማኖት ስለዚ ናይ ደስታ ክብል ግን ናባና እንድሕር ደይበፅሐስ እንታይ ገዲስና ድመስል ቃል ኣውፂኢኻ እቲ ናይ እስላማይ ክሳብ ሕጂ ክወፅእ ኣይከኣለን ወላ ኣነ እውን ፀገም ኣለኒ ከም ዝተበለ ሓደ ክልተ ብፍላይ ከዓ መራሕቲ ሃይማኖት ኢና ድብሉ ሕጂ ኣብዚ ሶሻል ሚድያ ክንሪኦም ከለና እንድሕር ከምዚ ነይሩ ኮይር ሓሳቦም በዚ ምክንያት ኢና ተጎዲእና ክትብል ትኽእል ኢኻ መፂኦም ኣብዚ እስላም መሰረት የብሎምን ኣስላም ወይ ከዓ ጀበርቲ እንዳበልካ ወይ ከዓ ካልኣት ሓደ ክልተ ኣስማት እንዳጠቐስካ ናብ ታሪክ ተመሊስካ ብኩሉ ዓይኒ ደይ ምርኣይ እቲ እስላማይ ከማን ተወቃዓሉ ጉዳይ ይፈልጥ እዩ ኣበይ ቦታ ተወቂዑ ይፈልጥ እዩ መን ወቂዕዎ ሊስት ኣለዎ መን እዮም ሽፍታ ነይሮም ሽም ኣለዎ እዚ ኩሉ ዝርኢኻ እውን እቶም መራሕቲ ሃይማኖት ከዓ ዓቕሊ ገይሮም ንመፃኢ ግዜ ሕጂ ፊቸር ናይዛ ሃገርና ናበይ ኢና ንኸይድ ኣለና ሓቢርና ከመይ ጌርና ንነብር ደኣ እምበር ኣተሓስባ ክህሉ ኣለዎ እዚ ሕጂ ኣብ ሚድያ ወፂኻ እዚኦም ከምዚኦም መሬት የብሎም ድሕሪ ቅድሚ 500 ዓመት እዮም መፅኦም ወላ ቅድሚ ካብኡ ንላዕሊ ታሪክ የብሎምን እንዳበልካ ካብ ሰማይ ጥቢልና ይወረድናን ካብ መሬት ከዓኒ ሳዕሪ ኮይንና ይበቆልናን
احنا دق مريت دق اباتنا ስለዚህ እዚ ነገራት እዚ ድማኒ እቲ መራሓይ ሃይማኖት ኢሉ ኣብ ሚድያ ወፂኡ ከም ዝገይሩ ዝዛረብ ዘሎ እዚ እንታይ ዝርዳእካ ሕጂ እቲ ናይ ቅድሚ ሕጂ ንምንታይ እዩ ዘይተፈለጠት ሽግርና ክትብል ከለካ እንድሕር ከምዚ ሓሳብ ነይርዎም የጥፍኡ ዝብል ሓሳብ ካብ ሓደ ክልተ ኣይሰኣኒ ማለት እዩ ኩሉ እኳ ከምኡ እዩ እንተደይበልና እቲ በጫቕ በጫቕ ኢሉ ዝወፅእ ዘሎ ንሪኦ ዘለና ናብዚ መገዲ እዚ ይመርሕ ኣሎ ማለት እዩ ስለዚ ንሕና ከም ሙስሊሚን ከምኡ እንቶም ካልኦት ብናቶም ወገን ማለት እዩ ግን ንሕና ከም ሙስሊሚን ክንዛርብ ከለና ኣብዚ ምናልባት ኣነ ሓንቲ ክብላ ዘሊ እንታይ እዩ ማንም ወላ ኣቕሽሽቲ ኮይኖም ክርስቲያን ንሕና እውን ኣብ ከምዚ ከም ዝተበዲልና ዝብሉ ምናልባት እዚ መድረኽ እዚ ንዕኦም ነፃ ይክንቦም ንኽእል ክንዘራርቦም ንኽእል እቲ ድምፆም እውን ኣብዚ ከስምዕሉ ይኽእሉ ምዃኖም እየ ክሕብሮም ደልየ ክድውሉ ለይኽእሉ እዮም ፀገም የብሉን ማለት እዩ ግን ኣብዚ ሕጂ ንሕና ከም ሙስሊሚን መጠን እንታይ ኢና ክንገብር ዘለና ነዚ ድምፂ እዚ ንኸነስምዕ እንታይ ዓይነት መንገድታት እዩ ዘለና ምክንያቱ ሓደ ግዜ እቶም ፖለቲካውያን ውድባት ዝበሃሉ እሳቶም ብኣቶም ኣቢልካ እውን ክብፃሕ ዝኽእል ነገር ዘየለ ኮይኑ ስማዕካ ምክንያቱ ነቲ ሃይማኖት ሒዞም ስለ ዘይከዱ ማለት እዩ ወይ ነዚ ጉዳይ ናይ ሃይማኖት ገሊኦም ኣይጥቀሙሉን ማለት እዩ ኣብቲ ናይ ፖለቲካዊ ጉዳይ ጥራሕ ኣተኪሮም ይስርሑ ማለት እዩ ስለዚ ከም ሃይማኖታዊ ትካላት እንታይ እቲ መንገዲ ክግበር ዘሎ ኮሚቴ ክቋቋም ዝግብኦ ኮሚቴ ተቋቁሙ ዲ ነዚ ነገር ዝግባእ ወላ እንታይ ቀዳማይ ነገር يعني ካብተን ፍሉጣት ድኾና ደለዋ ከም ኦርቶዶክስ ከም እስልምና ከም ካቶሊክ እዚአን ፍሉጣት ደለዋ ብሃገርና ካብኣተን እቲኦም ምሁራትን ዓቕለኛታትን ድበሃሉ ወፂኦም ኮሚቴ ገይሮም ተሰማሚዖም እንታይ ዓይነት መሰል ክሕል ኣለዎ ኣብ ሃገርና ተሰማሚዖም ካብኡ ዝመንግስቲ እንታይ ከም ዘሎ ንኩሉ ሃይማኖት ይወቃዕ ከም ዘሎ ንኩሎም ዓበይቲ ከም ናይ ቤተክርስትያን ፓትርያርክ አንጦኒዎስ ይኹን ወይ ከም በዓል መሻይኽ ተኣሲሮም ዘለው ነዚኦም ኩሎም እንዳብፃኻ ኣብ ስእሊ እንዳምፃኻ መዓስዮም ተኣሲሮም ናብ ዓበይቲ ናብ ሕቡራት መንግስቲ እንዳብፃኻ ሁማን ራይት ዎች እንዳብፃኻ ናብ ኩሉ ክግበር ዘለዎ እዩ ግን ናብዚ ንኽበፅሕ ቀዳማይ ነገር ንሕና ንሕድና እምነት የለን ካብ ቀደም እቲ መንግስትታት ይጥቀመሉ ስለ ዝነበረ እዚ ሃይማኖታት ካብ ግዜ ግዝኣት ጀሚርካ ወላ እዚ ሃይማኖት እዚ መንግስቲ ዘለዎ ኣብ ድላይ እዋን ከም ድላይ ገይሩ ይጥቀመሉ ስለ ዝነበረ ነቲ ሓደ እንዳቕረበ ነቲ ሓደ እንዳወቕዐ ይኸይድ ስለ ዝነበረ ሕጂ ኩላህና ተበሊዕና ኣለና ስለዚ ንዑ እቲ ደገ ደሎ ይኹን ኣብ ውሽጢ ዘሎ ምናልባት እዚ ዕድል ዝየብሉን ክኸውን ክእል ኸውን እቲ ደገ ኣለኹ ድበሃል ትካላት ግን ሓቢሩ ኮፍ ኢሉ እቶም ምሁራት እቶም መሻይኽ ፀዊዑ ከም ኦርጋናይዜሽን ደለዋ ናይ እስልምና ኩለን ክልተ ደን ሰለስተ ደለዋ ማለት እዩ ንዐን ፅዋዕ ኣቢልካ ካብኣት ሪፆም ናይ ነዊሕ ምምያእ ተገይሩ ነቲ ሃይማኖት መሰል ድሕሉ ትካላት እዚ ዝኽህሉ ኣለዎ እቲ ሃይማኖት ዝጎድእ ደሎ ምስቲ ናይ ሕብረተሰብ ደይከይድካ እዚ ነገር ዝኽህሉ የለውን ኣብቲ ሕግታት እንዳበልካ ንዓበይቲ መንግስትታት ወይ ንሕቡራት መንግስቲ ናይ ዩኤን ይኹን ናይ ካልኣት ዘለዋ ኩለን ዝፅሕፋ ዘለዋ እዚ ሮፖርት እዚ ዓመታዊ ክበፅሐን ኣለዎ ኢለ ድኣምን ኣነ ማለት እዩ ወላሁ ኣዕለም ባረከ ላሁ ፊክ ሸኽ ዓብዱልዓሊም ስለዚ ኣብ ሃገርና እዚ ዓይነት ፀገማት ኣሎ ኣብ ሃገርና ጥራሕ እውን ኣይኮነን ኣብ ኢትዮጵያ እውን ኣሎ ኣብ ካልእ እውን ኣሎ ሓደ ካብቲ ሎም መዓልቲ ዝሪኦ ነበርኩ እውን እንታይ እዩ ብትኽክል እቲ ኢሕሳእያት እውን ኣይፈለጥን ኣብ ኤርትራስ እንታይ እዩ ከምዚ ሕጂ ገሊኦም ዘውፅዎ ኣይኮነን ገሊኦም ክንዚ እዩ ኣስላማይ ኢሎም ነቲ እስላማይ ከምዘየለነ ምግባር ዝገብርዎ ፃዓርታት እውን ኣሎ ገሊኦም ከዓ ኣብቲ ፐርሰንቴጅ ማለት እዩ ነቲ ሓደ ናይ ምፅቃጥን ነቲ ሓደ ሓፍ ኣቢልካ ተኣሽሙ ምግባር እውን ብዙሕ ፃወቱ ክሳብ እቲ ኢሕሳእያት ወይ ከዓ እንታይ ንብሎ ክንደይ ህዝብሎ ክንደይ ከም ዘሎ ዝብል ተኣሽሙ እውን ቆፀራ ዝበሃል ነገራት የለን ብትኽክል ዝመፅእ ሓበሬታታት እውን ስለዘየለ ብጣዕሚ ኣፀጋሚ እዚ ከምዚ ክትብል ማለት ግን ነዚ ካልኦት ይፃወትሉ ከም ዘለው የረዳእካ ማለት እዩ ከምዚ ሕጂ ዝበልካዮ እውን እቲ ሃይማኖታት ንሕድሕዱ ተራኺቡ ወይ ከይተኣማመን ምግባርን ንኣብነት ኣብዚ ዝሓለፈ ግዜ ናይ ዲያል ኢስላም ቤት ትምህርቲ ንሳቶም ነቲ ዝተገበረ ማለት እዩ ብመንግስቲ ዝተገበረ ኣይንድግፎ ኢና ንሕና
እዝናትና ቤት ትምህርቲዩ ብኢድና ሰራሕናዮ ብገንዘብና ርሂፅና ዘበልናዮ መንግስቲ ከኣትዎ ይብሉን ኢሎም ተቃውሞኦም መሰስምዑ ናብ ምንታይ ከይዱ ነይሩ እዚኣቶም ኣስላም ተሲኦም ዝብል እንታሽሙ ነይሩ ኣብቲ ህዝቢ ማለት ኣስላም ተሲኦም አላሁ አክበር ኢሎም በቃ ኣስላም ተሲኦም ክሳብ ገለገለ ሰባት እውን ነቲ መስቀልናቶም ፈሪሖም ተኣሽሙ ዝገበሩ ኣለዉ ዘውፅዎ ማለት እዩ ኣስላም ሕጂ ነቲ ሙስሊም ኣብቲ ክርስቲያን ብምንታይ ዓይነት ክሪኦهم ዘሎ ገይሮም ስለ ዝሰኣልዎ እዚ ተሓለ ኣፀጋሚ ኮይኑ ብኸምኡ ከዓ ክሳብ ካብ 92 ከም ዝበልካዮ 92 ጀሚሩ ሙስሊም ብጣዕሚ ብዙሕ ፀገማት ማእሰርትን ገለን ወርዶ ነይሩ እቲ ካልእ ግን ስቂሉ ይሪኦ ነይሩ ማለት እዩ በዚ ምክንያት እዚ ክኸውን ክእል እዩ ካብቲ ኣስባብ ብድሕሪኡ ግን ናብኡ ምስ መፀ ምናልባት ክፈልጥ ክኢሉ ማለት እዩ ስለዚ ሕጂ ሎሚ ኣብ ኤርትራ ኣብ ሃገርና ናይ ተኣሽሙ መሳጊድ ናይ ምስራሕ ይኹን ወይ ትባዕሉ እቲ ኣውቃፍ ምክንያቱ ኣውቃፍ ኣብ ሓደ ግዜ ከምቲ ሪፖርት ዘቕርቦ ኣውቃፍ ንገዛ ርእሶም ኣብቲ ናይ መጀመርያ 93 ከይከውን አላሁ ኣዕለም ናይ ሓጂ ኣደም ዝበሃል ነይሩ ዘቕርቦ ማለት እዩ ሪፖርት እዚ ሪፖርት እዚ ነቶም ነቲ ናይ ክርስትና ናይ ቤተክርስትያን ኣብቲ ግዜ እቲ ዝኣቱ ዝነበረ ነቲ ቤተክርስትያን ዘድሊ ኣቑሑት ብምሉኡ ነቲ ናይ ሃይማኖት ማለት እዩ ብነፃ እዩ ዝኣቱ ነይሩ ኣይከፈልን ነይሩ ቀረፅ ማለት እዩ ኣብቲ ናይ ሙስሊም ነቲ መሳጊድ ዘድሊ ነገራት ክመፅእ ከሎ ግን ቀረፅ ክፈሉ ኢሎም ኣገዲዶሞም እዚ ሕጂ ብወረቐት ከም ስርዓት ብምርትዖ ገይሩ እዩ ዝዛረበሉ ነይሩ ማለት እዩ ኣብቲ ኣኼባ ስለዚ እዚታት ሕጂ ኣብቲ ግዜ እውን ነይሩ ማለት እዩ ብደረጃ ምፍልላይ هل እዚ ሕጂ ክሳብ ሕጂ ይኸይድ ዘሎ ወይ ከዓ ንዑ ሰርሖ ዘሎስ መን እዩ እቲ መንግስቲ ከይንብሎ هل ንሱ ከምዛ ዓይነት ተግባራት ኣብቲ ውሽጢ ኣለዉ ድዮም ወይ ንዑ ሰርሑ ሰባት ኣለዉ ድዮም ንሱ ዘይፈልጦ እቲ ታሪኻዊ ጉዳይ ርኢያ ኣቢልካዮ ማለተይ እዚ መንግስትና ኣብ ቅድሚ ምእታው ኣብ ሒዝካ ናይ ዝነበረ ኩላህና እቲ ናይ ثورة ናይ ኤርትራ ተኸታተሎ ክሳዕ ውግእ ሕድሕድ ደብፅሐውን ኣብዚ ነገራት ዝተመርኮሰ ነገር ከም ዘለዎ ንፈልጥ ኢና ብመን ተሓጊዝካ ንሓደ ምጥፋእ እውን ተገይሩ ከም ዝነበረ ኣብ ናይ ثورة ታሪክ ኩሉ ክሳዕ ሕጂ እቲ ታሪክ ብሓቃዊ ገይሩ ዝፅሕፎ ክሳዕ ሕጂ የለን ማለት እዩ ኩሉ በብወገኑ ብጥዑም ይፅሕፎ ዘሎ እዚ ክንብል ከለና ኣብ ርእሲኡ እቲ ናይ ፕሮሰንት ዝዘከርካዮ ክንሪኢ ከለና ቁፅሪ ናይ ኤርትራውያን ከማን ይፍለጥን ኣሎ ሕጂ ዝሰዓት እዚ ረፍዱ ሃይማኖቶም ክፍለጥ ክንደይ እዮም ኤርትራውያን ትልካ ዳርጋ ይጉልካ ኩሉ ወላ ናይ ደገ ዘለዋ ኦርጋናይዜሽን ኹና ወላ ናይ ውሽጢ ዘለዋ ዳርጋ 6 ሚልዮን ኣለዎ ብለካ ስለዚ ቁፅሪ ናይ ህዝቢ ተገበረሉ ክሳብ ሕጂ የለን ካብ ዳኣቱ ትሒዝካ ማለት እዩ ካብ ቀደም ኮሚና ንሰምዕ ነርና 6 ሚልዮን ክሳብ ሎሚ 6 ሚልዮን ዓይን ወሰኸኒና ድሞት ኣለውና ድውለድ ኣሎ ግን ኩሉ ግዜ እቲ ናይ ዓለማዊ ምብዕባል ተሪኢኻዮ እቲ ፓብሊኬሽን እንዳ ዓበይ ይድኸይድ ኩሉ ግዜ ስለዚ نحن ግን ب4 ሚልዮን 10 ዓመት ጸኒሕና ብ5 ሚልዮን 10 ዓመት ጸኒሕና ሕጂ ኸ 6 በፂሕና ባሃል ኣሎ ማለት እዩ እዚ ነገራት እዚ ቀዳማይ ነገር ፍልጠት የለን ክንደይ እዩ ግን ግምት እዩ ድኸይድ ኣሎ ኣብ ርእሲ እቲ ፕሮሰንት ድባሃል ደሎውን ሓደ ግዜ እቲ መንግስቲ ተጠቀመሉ 50-50 ይብለካ ወይ 49% ይብለካ 1% ኸ ካልኣት እዮም ይብለካ كم يعني بحق دقر مكان نجر 49 كبلك خلاص كساع كم جزء معره بمسمار غير حي مثلا دقيق زغونه مصنعات تجبره مثل هو صنعات دقيق تجبره ددخون نيرو 5 صعيم خالن نيرو كابت دردعك مالتي ابرسيون امونغ اسلامن امونغ كريستيان كون كل ابتوشت كريستيان تاريخ او ابروسنتالكم تصخلو يعني نحاده يعبي نحاده ينس حق او ነገር ክሳዕ ጅድ ወጽ ነገር የብልና ነው ማለት እዩ ግን እስላማዊ ነገር እስላማዊ ክትመጽሐለ ኸድማ ናሱ ሳኸመይቲና 700 አው ንብለካ እዩ እቲ ክርስቲያን ካን احنا ናሱ ሳኸመይቲ 700 ብል እቲ حق ግን አብይ አደላ በመሪየት እቲ ሰላምን አማንን ረህዋን ተረኺቡ ተቆፂሩ ክንድዚ እዚ ግን ቆፃሩ ወላ ጥቅም ክበና ክእል ዲ ይውሓድ ይብዛሕ بزي يقدس أيناي هايمانوتيو
اتمثل محلاو تقند خون دلو ولا 10 ሰብ يهلونا መሰለም ክሕለወሎም ኣለዎ ማለት እዩ በቲ ደኣመኑ ስለዚ ካብዚ ተበጊሱ እቲ መንግስቲ ቀደም መዳርሳ ከረን ኣብ ኣቁርደት ኣብ ኣስመራ ዓዲ ቀይሕ ወጊንዳዕ ወሰናዓፈ እዚ ኩሉ እዚ ከኣስሮም ከሎ ነቶም መምህራን ትምህርታት ክዓፅዎን ከሎ እንታይ ድብል ነይሩ ጣቡር ኻምስ እንታይ ድበሃል እዚ ሓምሻይ እንታይ ድበሃል ሓምሻይ መስርዕ መስርዕ ኢርሃብ እንዳበልካ ወይ ከዓ ቴሮሪስትዮም እንዳበልካ እቲ ካልእ ከኣኒ ምናልባት ድብል ነይሩ ኸውን ንዑ ንዓኽ ወሩኻ እዮም መፅኦም ንዓኻ ከጥፍዮም መፅኦም እንዳበልካ ፕሮፓጋንዳ ነቲ ህዝቢ ካብ ሜዳ ትሒዝካ ክሳብ ሕጂ ድካየድ ዝፀንሐ ክሳብ ኣብቲ ርእሶም ድበፅሕ እዚ ነገር እዚ ይርድኦም ኣይነበረን ኣሎ ከም በዓል ሓጂ ኢድሪስ ኢማም መስጂድ ናይ ዓዲ ዓርዲ ከምኡውን ዑስማን ዓሊ ኢብራሂም ኢማም መስጂድ الكبير ኣብ ከረን ክንደ يعني ከም እንዳበልና ናሁን ቆፅር ፀገም የብልናን ከምኡውን እቲ ኣቃሽሽተውን እቲ ናቶም ኦርቶዶክስ ዝኾኑ ከም በዓል አንጦኒዮስ ከምኡውን ኣብ ኣስመራ ኣብ ገዝኦም يعني ካርዲኖሞም ኣለዉ ከምኡውን ካልኣት ከም በዓል ሽስሙ መንግስቲ አቡ ፍጹም ገብረ ንጉስ ዶክተር ክፍለ ገብረ መስቀል ናይ ፕሮቴስታንት ሓላፊ ድነበረ ኣብ ኤርትራ ከምኡውን ናይ ጀሆባ ዊትነስ ከም በዓል ጳውሎስ ኢያሱ ድበሃሉ ንግዲ ተኽለ ድበሃሉ ማርያም ኢስሐቅ መጎስ ድበሃል እዚ ኩሉ ንሕና ኣስማት ተኣሲሩን ተጋሪዱን ናይቶም ኣስላም ካብ 200 ክንብል ከለና እዚኦም ከኣኑ ናይቶም ካልኣት ሃይማኖትን ኣሲርዎም ከም ዘሎ ንጠቕሶና ኣለና ሓቂና ስለዚ እንታይ ኣኽብል ደሊ ኣነ ኩላህና ኣብ ሓንቲ ሓዊ ኢና ንነድድ ኣለና ንዓየተ እንድደንን እንዳበልካ ኣብ ገዛይ በፅሕት እንዳበልካ ምትላልን ምፍርራህን ድግበር ደሎ ኣይንተዓሸው ስለዚ ንሕና يعني እታ ነገር ኩላህና ንዓና ተንድደና ደላ እዚ ነገር እዚ ኸኣት መንግስቲ ተጥቀመሉ ክሳብ ሕጂ እውን ይጥቀሙ እዚኦም ሓደ ክልተ ዓበይቲ እዮም ድበሃሉ ወይ ናይ ሚድያ እዮም ድበሃሉ ወይ ናይ ቅሽሽ እዮም ድበሃሉ መፂኻ يعني ምሳሌታት ሕማቅ ድኹንፃኻ እስላማይ ከመይ ጌርካ ካብቲ ሕብረተሰብ ትርሕቆ ወይ ክሳዕ ባሕሪ ነእቱ ወይ ክሳዕ ንስጎጎ ናብ ካልእ ድውን ተማሓለና ሕጂ ስኻ ንዑ ፅባሕ ንጎኻ እስኻ ክትስጎግ ኢኻ ፅባሕ ንጎናላት እስኻ ናይቲ ኦርቶዶክሳይ ጅምረካ ንኸውን ግን ብቤንጠ ጀሚርካ ኣሎ ጀሆባ ጀሚርካ ኣሎ ካልእ እናበለኻ ክበፅሕ እዩ ስለዚ ንሪኦ ንህልና ስለዚ ስኒ እዚ ነገራት እዚ ክሳዕ ክንደይ እዩ ክዕሽወና እተን ፖለቲካል ፓርቲ ድበሃላ ዘለዋ ወይ ሙዓረዳ ተባሂለን ዝፅዋዓ ዘለዋ ኦፖዚሽን ናይ እንታይ ሽሙ ናይ ኤርትራውያን ልልኣሰፈ ሸዲድ ናይቲ ህዝቢ መሰል እውን ክሕልዋ ኣይክእላን እየን ዘለዋ ሳተን ነንሕደን ከማን ካብ ነዛ ንእሽተይ ዝኾነ ሃገር ክሳዕ ክንደይ ካብ 34 ፓርት ኣለዋ ክብለካ ከሎ ናይ ብሓቂ ገርመካ እዩ يعني ካባና ዳዓብያ ሃገራት ክሳዕ ክንዲዚ በፅሓን ኣለዋ ሃገራት ሃገር ዘለዎን ማለት እዩ እቲ ነገር ከዓ ኩሉ ከዓ እንታይ ናይ ሓባር ምስራሕ ልምዲ ተሳኢኑ ማለት እዩ ኣብ ነንሕድካ ምናልባት ኣብ ሓንቲ ጉሩብ ኮንካ ኣብታ ውሽጢ ጉሩብ ድማኒ 10 ፍንጭሎም ከዓ ትሪኦም ማለት እዩ ስለዚ ንሕና ሓቢርና ንስራሕ እቲ ተኣሲሩ ንበል እቲ ተወፂዑ ዘሎ ተወፂዑ ንበል ኣግሂድና ከምታ ሓቂ ከምታ ደላ እቲ ናይ በዓል ፕሮሰንት መን እዩ ድበዝሕ መን እዩ ድውሓድ መን እዩ ድዓበየ መን እዩ ድናእሰ እዚ ነገር እዚ ነቲ ሃገር ሰላም ክሳዕ ራህዋ ትረክብ ንግደፎ ሕጂ ኣብ ዝኾን ካብ ደገ ስኻ ከምዚ ኸ ኣይጠቕመናን ማለት እዩ ምክንያቱ ካብ ግዜ ሰላም ከማን ፀብፃብ የብልናን ወላ ካብ ዓዲ ካብ እንግሊዝ ክገዝኣና ካልኣ ጀሚርካ ወላ ቅድሚኡ እውን ጀሚርካ ፀብፃብ ተገበረ ነገር የለን ማለት እዩ ድሓር እዚ እኮ ሃልኪ ይመስለኒ ነቲ ህዝቢ ስን ምህላክ ናብኡ ጥራሕ ሓሲቡ ንስኹም ከምዚ እናበለ ክነብር እምበር ዝኾነ ካልኦት እውን ንኣሽቱ ዝኾኑ ሃይማኖት ብዙሕ ቁፅሪ ዘይብሎም መሰሎም ክሕልው ከም ዘለዎ ጥራሕ እዩ እንተኣሽሙ ንመን እዩ ኣቢሉ ግን ናቱ ናይ ሰምሁርኡ ጉዳይ ማለት እዩ ኣይና እዩ ዝበዝሕ ኣብ ዓለሙ ናይና እዩ ዝበዝሕ እንድሕር ኢልና እቲ ሰብ ቁኑዕ ኢሉ ተኸተሎ እንዳበዝሐ ኸይድ እዩ ስለዚ ብቁፅርካ ኣይኮነን ቁፅሪ ወላ እንተበዝሐ ማለት እዩ ቀንዲ ግን እንታይ እዩ ኩሉ ሰብ ሃይማኖቱ ክኽበረሉ ከም ዘለዎ እዩ ስለዚ ናይ መጨረሻ ምናልባት መደምደምታ ኾነካ እንታይ ክኸውን እዩ ዘለዎ
كمي عينت هاجر حتكون زلوا نتا ሃይማኖታት بملؤ بخمي جرا تحزم زقبا قدمي نابتي حنت قلت عايز كار صنح كان تنكفى بلا خدم دما مالتيو السوق انا منالبات حجي ناي ساتانيسم دبالو كان شيطان تختلت له ابز عالم ሃይማኖት حزم مر خدو له انت دا كله تختيل وسن قلعك غبرو دي ذا ሃይማኖት زي يكونن اي غبرون تدلي يكون قنعك غبرون سلازي انت يقبل ديلي انا حجي من يخندي بزي حو تختيل وي كنا كري دلنا مسل ناي تامينو ناي ذا ሃይማኖት زيا نخيد دلو مسلو كم تم كالعت حقي حليلو كم دلايو تدو خوينو خجزا صلوتو خجبر وي مسجدو فايت قرآنو ديو بكوليج ناتوم ديو خفيت نتناتو امنتنتهم دمس جنريشن كبصح يعني فريق خون الله سلازي نزي نجر زي نخنقبل بما نحنا ابدق دلنا بفلاي كات منقص حج خوننا ديكا آل دلو ابتدق توكب لك ديكا آل دلو حابيرنا ابدو خنا يخون بوتا خوفيلنا ايهن مهن تباهلنا لازم نجر زي خمي جرنا نمساي عن بابا دخونة هاجر كندق ندحر كوينا بسلام كندحر دا ناي بحق ندلو خوينا اتناي قدم قرحن حد حالف كلنا الناس للو نحن انا تودينا نحن انا تقدم لخونا كلنا الناس للو تتاريخ حق او صحفو خاصه حج جمهور كايل كل باب وغني سلازم نحنا نزي نجر زي دحرينا قد فابيلنا حجي كابلومي حابيرنا ندمصا غزي اذا نجر زي نخيد دقن كالاي غزي مقتتال كالاي غزي موصع كيمص كالاي غزي مدغان كنصعر علينا مالتي ابتي وشتي هاجرنا كلنا حقي اخبيرو مستبهلي تسامميعو دخيد حقي اوصيخا كلها كا معرخون كاتس كم دلا يغيرو ينبر ات كريستيان كم دلا يغيرو كتحقدو كدلو ينبر تحقناتو ماتنلو ابني هاجر كان حبر حق لنا كلنا امنا يصرغيا امنا الكتريك امنا قلم امنا بيت تمرتي نسمع كنسينا سلازي اذا نجر دع دتكل كاب كلنا ሃይማኖት ወሲው እሽን ለዚህ ነገር ዝድሕሉ ዓመታዊ ራፖርት ደቅርብ ክህልወና ኣለዎ ኢለ ዳኣምን ኣብ ርእሲ ድማ እቲ መንግስቲ ነቲ ናይ ምኽባር ሕጊ ናይ መሰላት ሃይማኖታት ከኽብር ንፅውዖ ማለት እዩ በዚ እግረ መንገድና ናይ ግድን ስለዚ ምናልባት ካልኦት እውን ናይ ክርስቲያን ሴክትስ ወይ ከዓ ናይ ሃይማኖት ክርስትና ዝኽተሉ ንሕና ምናልባት ኣብዚ መድረኽ ኣቡና ሞ ክንዛረብ ኢና ብዛዕባ ተወፂዕና ዘለና ነገር እንድሕር ኢሎምን ኣብዚ ከም መደብ ጌርና ክንብሎም ከም ንኽእል እዚ መድረኽ ናቶም ናይ ኩላትና ኤርትራውያን ምዃኑ ክነግሮም ይደሊ በዚ ጋጣም ማለት እዩ ባረከላ ፊኩም ምሳሌ ሓተ ካዶ ኣደም ሰንሃዊ ምናልባት ሕጂ ሓደ ቀሺ ኣብ ደገ ደሎ ይኹን ኣብ ውሽጢ ደሎ መፀካከል ግን ኣብ ደገ ደሎ ኣሜሪካ ዲ ወላ ኣብ ካልእ ደሎ መፅኡ ኣነስበት ውፅዓት ናህና تأثيرنا لو بتكريستيان كم زرخبنا لو أبز متأسني ملأختي كبسي حتى لكاسني دلو يخام على تخدم خد سمع كذا لو حكيله نحن كم زي حجن عها نا يسلمنا نحطو زلنا نعون بخمي ملكيو مس تتأجم رغيبو مو زلو عندنا مستي إسلام مستي ناي مسلم حبرت سبون كم يجرو خيط كم زلو بنالبات ثلاثة تفلالي نجاراتون مسؤول نزارب نخيلنا نخرستنا وكيلو خابز متى مستوم كالوت والمسلمين كوينهم نزل نجر كفتحوهم زلوا ونا حدا مدرخ يزي مالتي اوكي انا بحكي سلازي بارك الله فيكم نايلو معتي بزي نركو ودينا لنا تاجي خيدا الله ودينا لنا الله يسلمك بارك الله فيك شكرا بطعمي قدنيلنا الذي نزل ذهب كنا مدرسات مالتي مهنيات بتاع أرسلنا ناي جودة إرترا سلوز خنا زعباتات جودة إرترا ناي هاجرنا ناي كلنا بحبر كنا نفتحوا تجمعنا يو سلازي زمت دور لوجيزون باستفا لي فليز ولا مدب حزركم كساب زمت دحوم كنوا كلاتكم أبزلكم تعنان عندنا حقكم نابركم السلام عليكم ورحمة الله وبركاته وفي ظلال أعيني كشمعة جديدة ما زلت مثل وردة الربيع وحيدة إريتريا يا جارة البحر ويا منارة الجنوب
إريتريا يا درة البحر ويا منارة الجنوب، من أجل عينيك الحزينتين، من أجل عينيك الجميلتين، يأتي زحفنا، يأتي زحفنا من أقدس الدروب، من أقدس الدروب. يا وردة يعشقها يعشقها أحبتي، يا عليك يا جنة عشت بها عشت بها طفولتي. يا وردة يعشقها يعشقها أحبتي، يا جنة عشت بها عشت بها طفولتي. يا جنة عشت بها عشت بها طفولتي. يا عليك يا أنت يا ضحية الحروب يا أنت. إريتريا يا جارة البحر ويا منارة الجنوب. إريتريا يا درة البحر ويا منارة الجنوب، من أجل عينيك الحزينتين، من أجل عينيك الجميلتين، يأتي زحفنا، يأتي زحفنا من أقدس الدروب، من أقدس الدروب. إريتريا